سوايع. قلت لك 3:30 حبيتي تاكلي، قلت لك صبري 4 سوايع وما تفاداش. حي الصلاة حي الفلاح الفلاح. الله أكبر. كيف لك يا هو رمضان شفنا آخر الأيام الناس تدلنا الشرف تاع الناس وتدلنا الأشياء وتعمل أي شيء، لأن أنا نقول إحنا مسلمين والناس اللي يتجاوز حدود الله لازم يخاف. أنا نقول حسبي الله ونعم الوكيل، لأنك تكون تخدم في الشفافية ما تخافش. كان بعض المصالح ممكن كانت موجودة، إحنا كشفنا أشياء مش مليحة هذيك صلحناها، وممكن جدا قصنا مصالح ولهذا الشيء الناس تدير. كان فيه اون رياكسيون لان اون ديرونجي بوكو دانتيري، هذا هو. حنا قمنا شخصيا قمت وديبوزيت بلانت على هذا الشيء، وانا عندي ثقه كبيره تامه في مصالح الامن وفي العداله، باش ان شاء الله الحق يبان وهاد الناس اللي داروا هادشي ان شاء الله يخلصوا. بان دابور اون ايتي تري توشي بار لا نوفيل كي نوزا كومبليتمون افوندري. On connaît notre frère, c'est-à-dire je suis son aîné et puis je l'ai vu toujours grandir à côté de moi. Et puis la nouvelle nous a vraiment mis à plat. Donc moi je souhaite que durant ce mois de Ramadan, comme on appelle, le mois sacré du Ramadan, que les gens qui ont été à l'origine de cette diffamation soient sévèrement punis et même emprisonné s'il le faut. Parce que c'est une chose qui ne peut pas être pardonnée.